امروز 12 دکبر است و شما در پخش مستقیم برنامه اخباری آزادی را تماشا دارید. سلام بینندگان عزیز، در 15 دقیقه دیگر این موضوع را مطرح میکنیم. تحقیق کشتاری اویله ششم در کنی بادام ادامه دارد، ولی قاتل 2 اویله قبلی به حبس ابد محکوم شده است. در حالی که اصلاح بدستان سوریه با آتش زدن گوری حافظ اسد پیروزی خود را جشن میگیرند، کارشناسان غربی از تلاش‌های احیای داعش نگران شدند. و در فرخار موسم بزکشی آغاز یافت. چوباندازان محلی رسمی بابایی را حفظ میکنند. میره یک برالونگوی میشود معرکه بانومد میمونه. هم خیلی اقبال. در جریان پیگیری کشتاری اویله نعمت‌فا در شهر کنی بادام که در چند ماه آخر ششم اویله هلاک شده در این منطقه می باشد، خبرنگاران ما اوید این حادثه ها اطلاع نو پیدا کردند. دادگاه عالی تاجیکستان یک ساکن شهر کنی بادام را با اتهام قتل 2 اویله به حبس ابد محکوم کرده است. طبق اطلاع دریافتی رادیو آزادی، مراد ستارов پاسبان مکتب دهه سنجیدزوری کنی بادام بود. نظر خودش و پیوندانش به حکم دسترس نیست. نزدیکان برخی از کشته شده ها به قاتل حقیقی بودن او شبهه دارند. مولا رجب یوسفی با جزئیات بیشتر از دوشنبه. حکم کلیگ حربی دادگاه عالی تاجیکستان آخر ماه نوامبر صادر شده. رادیوی آزادی تصدیق خبر را روز 12 دکبر به دست آورد. به اطلاع دریافته پرونده مراد ستارov را یکی از دادرس‌های کلیگ حربی دادگاه عالی بررسی کرده او را به حبس ابد محکوم کرده است. مرافعه ماه نوامبر در بینای دادگاه ولایت سوخت برگزار شده است. روز 12 دکبر در دادگاه عالی تاجیکستان گفتند با سبب قوه قانونی نگرفتن فعلا حکم را شرح دادن نمیتوانند. یکی از ساکنان دهه سنجیدزار که همسر و 2 فرزندش آخر ماه می امسال کشته شدند به رادیوی آزادی گفت نزدیکان کشته شده ها در مرافعه مراد ستارov شرکت داشتند. با گفته این همصحبت ما، ستارov 42 ساله در مرافعه گاه می گفت که کشتار را او کرده است، گاه می گفت که نکرده است. این ساکن کنی بادام گفت ستارov با چند اتهام از جمله کشتن چند نفر گناهکار شد. این همصحبت ما هرچند از حکم شکایت نکرد، اما با اشاره به ادامه یافتن کشتارها در کنی بادام به قاتل اساسی بودن مراد ستارov شبهه دارد. کوشش های رادیوی آزادی برای صحبت با نزدیکان و وکیل دفاع مراد ستارov بی نتیجه بود. به گفته چند ساکن دهه سنجیدزار، ستارov پاسبان مکتب دهه بود و ماه ایول امسال دستگیر شد. رجب یوسف زاده گزارش میداد. این کشتارها نگرانی ساکنان محلی را به میان آورده است و کاربران شبکه‌های اجتماعی طلب کردند که مقامات گناهکاران را پیدا کنند. در شهرداری کنی بادام تلاش کردند ساکنان را آرام سازند و گفتند این کشتارها به هم پیوند ندارند. مسئولان مقامات محلی میگویند قسمی از چنین حادثه ها به جنجال های خانوادگی ربط داشتند و تحقیق دیگر حادثه ها ادامه دارند. هرچند درباره انگیزه های این کشتارها خبری رسمی نیست، ولی نزدیکان هلاک شده ها میگویند در برابر قتل های بیرحمانه آنها باز از داخل منزل هایشان پول و مالی زیاد نیست به یغما برده شده است. رو می‌ریم به موضوعهای دیگر. دیروز شورشیان در سوریه گوری پدر بشار اسد را آتش زدند. در همین حال از سقوط رژیم بشار اسد 4 روز گذشت و نگرانی ها از خلای قدرت و خطر بازگشت گروه دولت اسلامی یا داعش طرف بیشتر به گوش می‌رسد. گروه دولت اسلامی را در مجموع چون نیروی ارزیابی می‌کنند که در دوام سال‌های زیاد دیگر خود را از دست داده است و جنگیان پراکنده‌اش در دشت‌های وسیع بین عراق و سوریه پهن و پریشان شدند. ولی خطر فرصت طلبی و تلاش بازگشت به قدرت این گروه در سوریه امروزه هرچی بیشتر صدا می‌دهد. در این زمینه چند کارشناس غربی نظر خود را با رادیو آزادی در میان گذاشتند و حالا از همکارم خیرامان بقازاده که با ما در استودیو است خواهش میکنم نظر آنها را برای ما و شما خلاصه کند. بله شهلا، سلام بینندگان ارجمند. واقعا هم هرچی بیشتر این نگرانی به گوش می رسد که جنگیان داعش با استفاده از خلای قدرتی که در پی سقوط رژیم بشار اسد ایجاد شده است می توانند دوباره جای پای خود را مستحکم نماید. سال 2014 وقتی این گروه قسمت‌های کلانی را در قلمروهای سوریه و عراق تحت نظارت درآورد و خلافت خودخوانده‌اش را اعلان نمود، تمامی جهان را در حالت ترس طولانی قرار داد. در صف این گروه یادتان باشد نکمتر از 3000 شهروند تاجیکستان هم بودند. سال 2018 این نیروها در مجموع مغلوب کرده شدند.
вале Фотима Айюб, як таҳлилгари масоили ховари миёна дар Вашингтон, мегӯяд доиш як ҳаракат ва гурӯҳест ки худ ба худ метавонад тағйири шакл карда дубора эҳё шавад. ба гуфтаи ӯ ин гурӯҳ метавонад аз як камбуди ҷиддӣ истифода кунад ки он нобаробарии қавмию динӣ дар ҷомеаи Сурия мебошад. ин нигарониро нирӯҳои демократӣ ба раҳбари курдҳо ҳам баён мекунанд ки амрико онҳоро ҳимоят мекунад. ин гурӯҳ ҳоло дар шимолу шарқи Сурия қарор дорад. Эн Спекхарт, раиси маркази байналмилалии таҳқиқи ифродгароӣ дар Вашингтон, мегӯяд ҳоло доишиҳои зиндонӣ умедворанд ки озод шуда дубора аз пайи эҳёи хилофати исломии худ мешаванд. خب با تا حال ما دیدیم که مقامات در اروپا یا آمریکا احتیاطکارانه درباره سر کار آمدن گویم صاحبان یا رهبران نو در سوریه نظر میدهند. تا کجا آنها تهدیدهای داعش را جدی ارزیابی میکنند؟ آنچه که مورد ذکر بسیاری ها است این ادامه نامعینی در قدرت از زمان به دست گروه هیئت تحریر شام در روز 8 دکبر گذشتن کشور است و پنتاگون هم همان روز گفت شروع از 8 دکبر نیروهای آمریکا ضد 75 هدف از جمله مکانهای معروف به قرارگاه‌ها و پایگاه‌های داعش حمله‌های دقیق و مشخص انجام داد. واشنگتن از سال 2014 رهبری ائتلاف ضد داعش را به دوش داشت. سال 2019 مؤسس این گروه ابوبکر بغدادی و بعد رهبران دیگر آن را به قتل رسانید. و به باور تحلیلگر دیگر داعش ایمن التمیمی، اگر ایالات متحده آمریکا همین گونه فشار را بالای داعش توسط حمله‌های هوایی ادامه دهد، امکانی تحت نظارت نگه داشتن وضعیت وجود دارد. تشکر. بینندگان عزیز، خیرمان بقازاده بود با هشدارها از احتمال بازگشت داعش در سوریه بعد بشار اسد. سلام، اگر خط و خبر می‌خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن فهمیدن است. ضمیمه یا اپ ما را بگیرید. شما برنامه اخباری رادیو آزادی را تماشا دارید. یان بوکین، سرباز پایگاه نظامی 201 روسیه در تاجیکستان، شکایت دارد که در جنگ ضد اوکراین وضع سلامتیش بد شده است و بنابراین نمیخواهد دیگر در صف ارتش این کشور خدمت را ادامه دهد. اکنون نسبت این سرباز 22 ساله تشخیص‌های ایلاوگی گذرانده می شود که جنگ تا کجا به وضع صحتیش تاثیر گذاشته است. با قرار دادستانی روس حالا او را از دوشنبه به روسیه فرستادند. علیشیر ظریفی و امیر ایسویف در این باره گزارش می‌دهند. بعد بیشتر از 2 ماه بحث و بررسی، پرونده یان بوکین، سرباز پایگاه 201 روسیه در تاجیکستان، او را از دوشنبه به یکاترینبورگ فرستادند. این سرباز را در یکی از بیمارخانه‌های یکاترینبورگ بستری نموده برای معلوم نمودن وضع سلامتیش معاینه خواهد شد. با مادرش اجازه ندادند که او را ببیند. дирӯз ман ӯро дар фурудгоҳ пешвоз гирифтам, аммо роҳбаладаш нагузошт ки бо ӯ гуфтугӯ кунам. албатта ман нигаронам. медонед, аз кузбас барои пешвозаш омадам, зеро ӯро бегуноҳ айбдор мекунанд. ӯро ба оғӯш кашидаму хостам ҳардуяшонро ҳамроҳи роҳбалад ба меҳмонхона даъват карда бо хӯроки гарм зиёфаташон кунам, зеро парвози тӯлонӣ доштанд. аммо роҳбалад асабонӣ шуд ва гуфт ки ман набояд бо писарам гап занам. ана бинед, илова кард ӯ, ба ман фармондеҳ навишта истодааст ки модарро ба назди писараш намон. яъне бо ҳар баҳонае мехост ки ман аз писарам дур шавам. ман ба ин система эътимод надорам, зеро ҳама пайроҳаҳои ин дузахро тай кардам. ман ба ҳамаи ниҳодҳо, вазорати дифоъ, тандурустӣ ва ғайраҳо арз кардам. Я прошла все министерства обороны, здравоохранения, все, что можно было. далер қурбонов, вакили мудофеъи ян букин, шикоят дорад ки қабл аз қувваи қонунӣ гирифтани қарори додгоҳ дар бораи ба екатеринбург фиристодани зерҳимояаш ӯро ба ин шаҳр бурданд ки дар ин бора ба зинаҳои болоии мақомоти рус шикоят кардааст. мегӯяд иттиҳом нисбати букин беасос аст. ҳангоми пурсиш букин зикр намуд ки қатъиян бо айби эълоншуда розӣ нест, зеро сари вақт барнагаштан ба қисми ҳарбӣ гуноҳи ӯ набуд. ӯ ӯҳдадор набуд ки чиптаҳои ҳавопайморо барои самти шаҳри екатеринбург душанбе аз ҳисоби худаш харад. дигар он ки баъд аз иштирок дар задухӯрдҳои мусаллаҳона дар соли 2022 сол саломатии ӯ хуб набуд.
дороҳои таъиншудаи сахттаъсир истифода мекард ва дар давраи сари вақт барнагаштанаш танҳо ба муолиҷаи саломатиаш машғул буд. худи Букин дар суҳбати қаблияш ба Радиои Озодӣ гуфта буд, ҳама чиз моҳи марти соли 2022 сар шуд, замоне ки вай ва ҳамхидматонашро аз пойгоҳи низомии Русия дар Тоҷикистон ба ҷанги зидди Украина бурданд ва ӯ ҷароҳат бардошту натавонист сари вақт ба Душанбе баргардад. дар ин ҷо пойгоҳи 201 Русия дар Тоҷикистон, аниқтараш дар Душанбе ҷойгир аст. дар ин пойгоҳ касе ҳозир нашуд дар робита ба қазияи Ян Букин суҳбат кунад. онҳо гуфтанд ки дар робита ба ин мавзӯъ баъдан муроҷиат кунед. ҳоло маълум нест сарнавишти ин сарбози рус ки аз 5 то 10 сол зиндон таҳдидаш мекунад чӣ хоҳад шуд. Ян Букин фарзанди ягонаи оила буда то ҳол хонадор нашудааст. модараш дар шаҳри Бачатскии Кузбасс зиндагӣ дорад ва мунтазири раҳоии писараш аст. русия дар охири моҳи феврали соли 2022 бедалел ба Украина ҳамла кард. Радиои Озодӣ пештар дар бораи ҷалби сарбозони пойгоҳи 201 Русия ба ҷанг гузориш нашр карда буд. пойгоҳи 201 артиши Русия дар Тоҷикистон бузургтарин пойгоҳи хориҷии нерӯҳои хушкигарди артиши он кишвар ба шумор меравад. ҳоло меравем ба вилояти Хатлон ки дар он ҷо имсол мавсими бузкашӣ барвақттар шурӯъ шудааст. маъракаи бузкашӣ ҳар сол аз моҳи январ оғоз ёфта то ҷашни Наврӯз идома мекунад. ҳамкорам Маҳмудҷон Рамазода мегӯяд, ин дафъа дар майдони бузкашӣ дар ноҳияи Фархор човандозҳои зиёде ҷамъ шуда буданд. майдони бузкашӣ дар ноҳияи Фархор човандозҳои маҳаллиро гирди ҳам овардааст. ҳаводорони бузкашӣ аз тамоми минтақа барои тамошои ин бозии қадимӣ ҷамъ шудаанд. дар миёни човандозҳо Нодир Тешаев яке аз ботаҷрибаҳост. бо вуҷуди он ки чандин маротиба тасмим гирифтааст бузкаширо тарк кунад, вале мухлисонаш ӯро аз саҳна дур намегузоранд. бизи чӣ надода шӯҳрат, як ёррафдорӣ, як шуносои мухлиси зиёд дод. Дигар чӣ метавонӣ? biz yagum kasa yagum çi foyda nameta. Fakat hem yor rafiq muxlis برای همه مهنت هم هر یک چوندوز برای مخلص است. هر یک ورزشگر فرق نیست در کم نمودی ورزش است. بوز در میدان بیشتر بین چواندازان جوان دست به دست میشد. ولی در نصف روزی نادیر تشاєв توانست بوز را به دست آورد. با مهارت خود او بوز را به مره رساند و صاحب جایزه شد. هم یک بار الان که ما هاید سه مرتبه یک بار رفتیم قطیبه شد. خوب آزمایی کردیم. اگه معرکه گوی میشود میره یک بار الان گوی میشود معرکه بانومد میمونه. هم خیلی اقبال. جایزه های این بوزکشی از 100 سومانی سر کرده تا بوز و گوسفند عبارت بودند. هر چوانداز تلاش میکرد تا صاحب جایزه شود. تماشابینان چوانداز دوست داشته خود را تشویق میکردند. در این بوزکشی چواندازهای سابقه دار نیز اشتراک داشتند. علی جانی چوانداز با خود نواسه‌اش را نیز آورده است. او امید دارد در آینده نواسه‌اش چواندازی خوب شود. های بیشوری خیمون گروه هستیم. مایده اونو چنین بابالی بودیم خونه در اسب بود همه اسب پرورش میکنیم. نام اکمون اکش همه چونداز نام با نام فرخورده بود. در تاجیکستان هر سال در فصل زمستان میدان‌های بوزکشی تشکیل می‌شود. این مراسم در ناحیه‌های گوناگون تا نوروز ادامه می‌کند و بیشتری صاحبکاران آن را تشکیل می‌کنند. در پشت سر من میدان بوزکشی تشکیل کرده شده است. نفرانی که در این میدان اشتراک دارند میگویند که هر سال میدان‌های بوزکشی در ماه ینور و فوریه تشکیل کرده می‌شد. اما امسال نسبت سال‌های قبلی میدان بوزکشی بروقت‌تر تشکیل شده است. با گفته آنها یک سببی بروقت تشکیل شدن میدان بوزکشی در آن است که فصل سرما و ماه‌های سردی پیشتر آمده است. بوزکشی تنها یک بازی نیست بلکه یک سنت فرهنگی قدیمی در تاجیکستان است. این بازی در بین مردم هواداران زیاد دارد و همچون یک ورزش ملی مهم معروف است. محمودجان رحمتزاده، آزادی از میدان بوزکشی. بینندگان عزیز فرصتی که در اختیار داشتیم به پایان میرسد. تشکر از یک شما که تا این ثانیه ها ما را همراهی نمودید. خود را احتیاط کنید عزیزان و خدا نگهبانی هر یک شما.